بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الحمد لله رب العالمين. الحمد لله الذي لا يبلغ مدحته القائلون ولا يحصي نعماءه العادون ولا يؤدي حقه المجتهدون. ثم الصلاة والسلام على سيدنا ونبينا وحبيب قلوبنا وطبيب نفوسنا جد الحسن والحسين أبي القاسم مصطفى محمد. وعلى أهل بيته الطيبين الطاهرين المعصومين المظلومين المنتجبين، لا سيما الإمام الثاني عشر، روح وأرواح العالمين لتراب مقدمه الفداء، ولعنة الدائمة على أعدائهم أجمعين من الآن إلى قيام يوم الدين. أما بعد، فقد قال الله الحكيم: بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير، الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. صدق الله العلي العظيم. اولی کا خدای استحمازات بلا حمد و ثنا ادا بسبتی لشبی کا پیغمبرنا اہل بیت پیغمبر استحما اہل بیتنا آل کنی کا فسبا سلام کنا درود و ادا بسبتی لشبی کا کوئی دشمنان کن دشمنان دین و قرآن و اہل بیت شیس لعن ابدی و جاری جسبتی لشبی کا. الحمدللہ لکن ایام مصیبت ایام ماہ ازار کلی کلی کا نتیجہ اختتام چنیوزن. خداوند متعال یقوز نتنگا قبولیت نتنگا توفیق تانسان کی ایام کننو بہترین طرز و طریقی کا ننے یعنی صاحب ازار حجت ابن الحسن فی اقلا مظہر زر تصدیت تامو یقین نتنگا توفیق تانسان چھانا ایام 40 نتی کے نرگل و نتنگا پیشا پیش ایک عظیم مصیبت عظما چی، یعنی روی زمین سنه نم دن سے نکتو کری برکت کا دن سے دن ده حبیب رحمت للعالمینی وفات ناتنا قریب یتن و امام حسن مجتبی و غریب خلاصانی شهادت سنن ان قریب یتن دون نسب اللہ اولی که به محضر امام زمانه جل الله تعالی فرجه الشریف و ینتا تمام مؤمن مؤمنان عاشقان اهل بیت لا تسلیت و تعزیت عرض بید. چانا دی منبر بی که یون سے لب شاہی بایوت بی کلمات چیشی زر بایوت بی قابلیت من خود آپو چی فیقو زیر منبر جیسے لب شاہی بایوت بو بیورمیک منا اما امور چانا سن سے دیونا نسب اللہ مختصر انتی وقت چیگنو چند کلمات چیم عرضا بیتانا. ننے یارما خداوند متعالی فی اقبوس لطف الہی کا، خداوند متعالی فی رحمت کا، خداوند متعالی برکت کا انسان خلق بس دی خلقت یعنی کنوز باید فی لجوبی کا مثل رزیمت بی نور نتوغ لگن یارا ویران خودتان سے مجاز، بلکہ دی انسان کن سعادت طرف لشایت بمینا، صراط المستقیم طرف لشایت بمینا. گاہ خداوند متعالی یقص انبیاء ذریعے کا، گاہ خداوند متعالی یقص ائمہ ذریعے کا، گاہ خداوند متعالی یقص قرآن و عدرت ذریعے کا نن یران لا رہنما بس جانشین بس خدائی و خدائی نن یران رہبر بس روی زمین کا نازل چا سوان. لیکن اور چیزات کو نکنے انسان لا
قرآن اس خرس کسل بیمده افلا یعقلون افلا تتدبرون. یعنی انسان لا ندن دیوتوش چیشی انسانی وجود انو انسانی ننگوس انو یوت انچو که وده استعمال بودرد خداوند متعالی یخص تعقل باز انسان است، تصور باز انسان است. یعنی قرآن از ندن نظر صاحب الباب نن یرن نظر تن عقل یاشی بزرد ها دی عقل پوس نن یرن کرچا زنن اگر عقل پوس صحیح طریقے کا نتس اگر استعمال کا تو باز دستارینا نن یری سمبنا نن یری خیالانو ملائکہ مقرب الہینا اور ملائکہ بسن جن لچھائیں جزن اگر دی عقل پوس صحیح طریقے کا نن یری استعمال نہ صحیح کا نن یری تصورات کو نن یری ملکہ بکھوم دستارینا. لیکن دینا عقل کو وقت کی انسان اس پوری انسانیت انہوں خارج بنا وقت کی دی عقل کو دی عقل ذریعی کا مجر پا عقل زوستی کا مجر نکا تو اولئک کل انعام بل هم ازلها. یعنی قرآن اس خطاب آمد دے دی انسان کن پستر شچزن حیوان بسان چیه چزن جو یعنی یوگا بفس شچزن حیوان انو خداوند متعالی فی اقو چیشی شازده بسیود به اسم شهوت زره عقل خینو یعنی حیوان انو شازده بسمتن ملائکانو مثال کے طور پر عقل کو شازده بسو شهوات کو شازده بسمتن انسان انو مسکر دها گم پگا بگا غلبہ کا تو چھانا کا تو لیخمو غلبہ کا تو چھانا کا تو ملائکہ بسنگن لچچا اگر دی لیخموی کا اگر دی مثال کے طور پر یعنی پستر کو پائن کو اگر کا تو غلبہ کا تو چھانا حیوان بسن بدتر چچا دیو چینجو یعنی گانے یرنگا تاریخ سنگوات آنچا زندے تاریخ سنگانے یرنگا زرد دے انسان لا تصور بس اگر دی عقل کو لحظہ چی کا استعمال کا تو برز استاری نحر ابن یزید ریاحی توسوها نن یره سنبت مدهور ابن یزید ریاحی یا پس گنتفت زر یا لحظات چیزر اگر دیرین نن یرس دیجا منی شونیس و زیارت 40 تلاوت کا تو بنا نن یرس زرد ماویہ ابن زیاد ابن مرجانہ دیون گامی کا لعنت تاس دیرین شامل چاچا زن من چیجو اور ابن یزید ریاحی انوہا لیکن اور عقل کو وقت کی استعمال عقل کو وقت کی خدا استانس پر بدین نعمت کو استعمال بنا دیرین زیارت عاشورہ یا نغتس یقینا زیارت عاشورہ خوری کا سلام کریں لفظ کمدها خوری کا السلام علیکہ یا خور ابن یزید ریاحی زرے السلام علی الحسین وعلى علی ابن الحسین وعلى اصحاب الحسین اصحاب حسین شدن میں اندے حضرت خوری فیقوها دیو شیوے جو لحظہ چکے انسان سعادت در لکھر وقت کی دیو مثال کے طور پر خلبہ کا تو مخلوق کا تو چھانے کا تو عقل کو انسان پستری کا کرچا گر نتان کربالا یا نمائتان اتھون دے شمر ابن زلجوشن مندن من دے صفین میں انہا امیر المؤمنین ینبو سات تانسکن حالانکہ کوئی کا ضربات ہوکن ہا آخر بگا چیز موجود ہے حسینی بھی یوت پہ شہید با پہلا کولت دہا سر مبارک شہید با جو انسان ہے جزن لیکن نتنا دیانو رہنمائی گوشل تھا نتنا دنیا ہے نتی اصل موضوع پچین جو انسان دنیا دیکھ یوم منا در مثال کے طور پر رہنما بکھنچ گوشل لمستان کھنچ میں کھمت گوشل در نتی تصور و نتی فون نتی شوید مثلا تعلیم چاہتانا صاف چاہتانا اولی کدر استا یعنی اتا آماز کھر ڈیرکٹ مثال کے طور پر سیدھا استاد رہا حوالہ وامت دہا سکول کو لیخمی نتی سلچا استاد کو نتی لیخمی سلچا دیو نتی استاد چتھوک سی ہوتا امیر المؤمنین زوشیہا ابا عبداللہ الحسین امام صادق خوشی استاد چی نتنا شزده بسیوتن دیموز پر نتنا کتاب کو چی شزده بسیوت لا ریب فیہا او دے کتاب کو نتنا شزده بسیوتن او دے کتاب کو انسان لچیوے جو لمسن رہنما بے قرآن اس کا سالیوز تبارک اللذی بیده المول من تسن خداوند متعالی فی اخبیس تخمت فی اخلقنوها حکومتنو سلطنتنو دی تمام مملکت دنیا و آخرت خدای اختیار لیوتن دیکھنا کسالیوز الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا انسان لا خدا و متعالی يقص حياة شازده بس انسان لا خدا و متعالی يقص موت شازده بس چیه شازده بس دیکھ خدا سنت الہی در پیش بتن کسالیوز الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا خدا زرمت دنیا دیگه هرنگا 100 سال کا زندگی تانسور هرنگا 80 سال کا عمر تانسپین هرنگا 70 سال کا عمر تانسپین دی 70 سال پہ نونگس حساب بچمن کھنے چام فی طولانی سجدہ بسپین دی 70 سال پہ نونگا کھری کنا حساب بچمن چام فی کھنے رقبہ تسبیح کو دوسپین چام فی کھنے کسرت عبادت بسپین دیو زرمت دے کسال میں من ایوکم احسن عملا
अगर इबादत को ना यानी अमाल को कामयाब नजर लेकिन चीज़ अहसन पर वशा लेकिन चीज़ यखमुद पर वशा लेकिन चीज़ पर वशा इखलास यंबुद पर वशा ngati tamam furu kun gamen deha usul din na furu din na ngata yom sana furu din na ngata na awwal kan nimas kan khere ta akhir zapa qal lashiya agar qurbatan ila allah jika to men desna ngati ibadat ko batil shedha ngati ibadat ko ibadat chama ga amal jika no ahsanul masal ngari ra liyabluwakum ayyukum ahsanu amala di kana ngata na di ahsan amal ko chiba se shacha zin insan laha ahsan amal quran izrat na khiri kana ahsan amal ko shadin na ki aksar amal ha amal mumur gosmet amal goset ahsan amal goset yang atan char gos qur'ani tarafla yang atan char gos amir al mu'minin tarafla yang atan char gos imam sadiq tarafla ngani eres gos gose ta'ziman sawal war gos qur'an la ahsan ibadat chi bas chacha zin ha ngani eres qur'an la amir al mu'minin la sawal war gos yabna yani imam amir al mu'minin fi khula maula ahsan amal chi bas chacha zin qur'an is ngani ranga khitab bas qur'an بیون هر انسان لخطاب مغزد ها ننه یرنگا ائمه معصومین شیدنون روایت و قرآن نام سن ائمه معصومین تلاوت کا تو بیت دسنارینا وقت کی گا آیت چی کا یا ایوها الذین آمنوا یودها یا ایوها الذین آمنوا یونکا تو ائمه معصومین کن سنت بدوی نبتی آیت کنا آیت چاہم میں جب تک کی رسپ سم لبیک اللہم لک لبیک زرمت بہا چیہ جو دی خطاب کو کا جگہ چی کا قرآن یا ایوها الذین آمنوا زبنا ہر انسان نظر من ہر انسان قرآن خطاب یا ایوها الناس یودها دی ایمان کو نہ یرا خطاب ہے خاص خدای مخلص بندہ کا خطاب ہے قرآن زرد یا ایوها الذین آمنوا لے ایمان کیوں کنی افراد کن لے ایمان کیوں کنی دنیا دی کا خدای عباد کن ہا هل ادلکم قرآن از نتی کا سوال بده قرآن ارن یوم تنگا تسیون ها کسال یوم هل ادلکم آیا کرنا رهنمار گوشمتا آیا کرنا استاد گوشمتا آیا کرنا لمستن کن گوشمتا کرنا لم در بدار کا تو مسوما کرنا مثال کے طور پر قال لشیان امر چن کرنا گرفتار کا تو مسوما اولن نکری لم نصف سے کیوں پا هل ادلکم آیا کرنا رهنمایی با چین جو علی تجارت دنیا کرنا تو تجارت نہیں رہا دنیا کو چیز جو قرآن یعنی ائمه معصومین اس کا سر بھی ہے الدنیا مزرعۃ الاخرہ دنیا ایک سکت چینا سوخشیگین مزرعی نا سوخشیگین ها اولی کنا نتش چیشی کل حجازین تاکی نتانا مثلا گونی ٹائم پی که نتانا دره نتش مثال که تو پس سکت مثلا گیت پنر گونی ٹائم پی که نتانا فایدات خوب چازینا اولیو نتولا دنیا نتش گیت نکتو آخرت کمتی لیخ مطلب چازین دنیا کو مثل بازاری شکلی کن روایت نیوز دنیا کو مثل مثلا مزرعی شکلی کن کسر نیوز علا تجارت کرن دنیای تجارت بانگل سوا قرآن نتش اسکی کا نتانا لا جواب یدها قیامت نتانا کا تو سوال لا خدای محضر نتانا سوال کا تو چنا نتانا لا جواب یدها قرآن قرآن نتی سامنے یوں سزر کرن لمس نظر دها کرن رہنمائی با تنجیکم من عذاب علیم اگر که تو مسکرنا لم که تو ستننا اگر که تو مسکرنا رهنمایی که تو بنا می رهنمایی نو به شک و شبهه ها می رهنمایی نو یم ذرات چک چک خوران شکل و شرمن الا کرنا عذاب علیمی شدن نجات تنسمت با دی پرپس نتا یوم مرپس نتی اعمال کو چیه نو گرفتار شد چزین انسان لا سب سے خطر دی دنیا پہ نو عمل کچیوں چزین اور عمل کو نتا خطر کو دیوت مثلا ریا چاہیے بیها عمل نتاز بچازین احسن عمل منزه عمل منا ریای طرف نگاتن شچازین اوله عمل کو متی ریای طرف نگاتو سون کا تو زس نارینا قرآن اس نتانا یم جگہ چیگه کسل بیمده مثل اوله ریا بکنی اوله انفاق بکنی مثال کن مثل ده چوردانی کا سسوب شخصی ہوتان اولی کا باران کو پنم مثل صاف و پاک و منزه بس ناچازین اولیو نفسو شچازین ها اوله ریا بس بی عمل کو اسکی کا نتانا قرآن اس اسکی کا نتانا خداس اسکی کا نتانا پیغمبر اسکی کا نتانا ائمه معصومین ملائکان سوال بچازین ریا بکنی انسان پدا درین سقفا کرد زام سی عمل بسدنا زام سی خیر خیرات تنسدنا زام سی عبادت بسدنا نگا خدای مینا متنس بین کرد زام کرد چی مینا تنس بین انسان لستن مینا
دیرین کرنا اوده سماری کنا اوده مزرعی کنا کرنا سمرنا فایده لن مرد بیجا اینا دیرین سوم کرنا اوده انسان بگنا کرنا لنگا انسان بگنا اوده انسان بگنا کرنا ستن نباس بنا لقبین تسبیح کا تو غیر نکا تو کنزس پا نبر لها دوست نبر لها مسلحی کا زیادہ دکسرنا خدای مینا من انسان لستن مرد بمینا گا عبادت چنا خیر خیرات چی بسرنا خدای مینا مبسر میستن مینا خدا جواب تنت اودستان کنی انسان بگنا چی وجو یعنی چرس کیون دیرین کرنا فایده دیرین کرنا نجات بودنا اوده انسان بگنا کیون نتنا روایت انو کسل بیمده ها روایت انو ده حساب انسان لا من تخشی تخشن لو قیامت انو گا انسان چیز عمل این عبادت این گزوگ لشیگنو اگر ریا کتو بسد نها اگر خدای می نمابا می نکتو بسد نها اوده انسان کلا من تخشی کچی وزنجو خطاب بچنجو صدای مچادنجو اوده انسان کلا منش بی کا داره نت تصور کو داره دیانو نتان گاما مثلا دوست این نتان گاما بازار نتان گاما کیمتس نتان گاما یولانی یوتسنا مثال کے روپا نتس ایک مزاح ها جارگت چه نتس مثلا مین چی تاپت اودیو متان سوسی درمیان نکتو جاگن چنگ میشاد ده مثلا مزاح چی جارگت چی چنگ کنو دشمنی میچاد یا کن نفرت چی میچاد اما اوده انسان پوز ننه یاری ساتی پوز جگہ چیگا یم محلہ چیگا یم یول چیگا یم جگہ چیگا نتی عزت یوت نتی احترام بارها اوده جگہ نهله بنا نتی دوست بیون سے نتانا نتی یوله نوزر کنی می بکتو کلنا اوده عزت یوت کنی انسان پیشیده نتان سامسی شرمنده شد ها سامسی نتان چلو سامسی نتی اسمیانو کنن اسبالله عداوات ونو بغضونو ها اوریو گر چاچه زنجو قیامت جا پینو نتانا مین تخچا قیامت جا پینو نتانا خطاب یمونو قیامت معمولی نتا خیر حساب بچه من ده عالم دانی مجازن ده یوم تبل السرائر ولین السرائر نا اسرار کن خارج شایوت بی ولین بینگ مایوت بی مون مایوت بی جاگنده از خاتمی که نتان سے تا قیامت سخبی افراد مجازن ده اودانو نانا يرانا من تخشبيك كتو خطاب كتو بنا ديرين ساقبا نانا يرا زيا حسين جسدان ديرين ساقبا نانا يرا سنة في احترام جسدان ديرين ساقبا نانا دوس يالو تام اودانو نانا دي من تخش بلن منا زامتي اودي انسان بلن نفرت چا اودي انسان بلا يعني چيجو دوس بارگوز ها ازيات چا گوز کسال بیامده سوز نانا يرانا دي روایت کو ناتے اعتبار بارگوز ناتے مثال کے طور پر پیغمبر ایک ناتا دی پیغمبر کو من دے مثلا دنیا دی گنگا شیعین نا پیغمبر امت جنات سنتا مثال کے اوپر ٹکچا من دہا پیغمبر حقیقت کا پیغمبر شزنا نتن وقت کی تلقین زسنا یا نتن بندہ کا تو دن کا تو نتن دنیا دی کا یوت من دی کا بندہ تنہا خدای خالص بندہ کا تو دن چننا دنیا دی کا دن مرگوشا نہ یارا شی سنا چنگ چنگ ہو سکیا بتا چادن خدای دیو یاری بندے بندہ ان ہا دے وقت پیرا بندہ منظر نہ سلا او دے وقت پیگا نتا بندہ زرے یم چیز نتا بندہ زچن اودیو بسم دن لگا بندہ دن مرغا اے دوسرا نتنا دی روایت کو مثلا من تستغد خان کو پیغمبر خدا پیغمبری کا نتنا اعتبار پیغمبری کا نتنا یقین دنیا میں یعنی لخبی کا دم پیغمبری کا ایمان کو لین کا تو نہ یعنی دی کا قبول میں دہا دی کا نہ یعنی لک کیا چاہ میں دنیا کو نہ یعنی پھانچا دین اما پیغمبری کا ایمان پھانچا میں لیکن ایمان کو حقیقت کو گائیں جو پیغمبری زس پا بکن کو پیغمبری کسر کن حق ششا پیغمبری کردار کن حق ششا اوریو حقیقت کا ایمان جرسین دہا اوریو پیغمبری کا اطمینان جرسین پیغمبر دے پیغمبر کو نہ حق زرنا کا دنیا دی نہ حق شس پر نہ یعنی جگہ سوما تلقين زجازنا نتا موت في وقت بك نتا تلقين نتا مثلا قبر الرجق نتا تلقين نتا قبر كابسنا نتا تلقين ودانو يم غير كل زجازنا غير كل شيء زجازنا زام تي جملة ترجمة بداية ده چی شي پیغمبر كون ستنا گما حقين ها گما حقين پیغمبر چی شي زرسنا گما حقين حق شيز نکا تو درش اس پر پیغمبری حق ها پیغمبری حق کو درش اس پر اود پیغمبر کو کوری هوا و حدث که هرگز برام چا اود پیغمبر بنده و ما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى عشقاس کسال بمن اودون نه یارا دی خطرنا دی مشکلات کو پیغمبر از نتنا یعنی خوش تمن نتنا دی خبردار تن کسال بمن پیغمبر از ان المرائي ها من تخصنا يدعى يوم القيامه اود ریا بکنی انسان کنا دنیا دی کا گچک انسان چیز بومو بوسا گچک چیز اگر عبادت نہ مثلا خیرات نہ گا چیز اگر کا تو ریا کا تو بس نہ ریا کا تو بس نہ چیزو
قیامت جبنو خا صلاتنا لو خا گستبلو بأربعة اسماء من تشبیه خا چی به جو خطاب ہے من تشبیه خا گستبلو چیز ر یا کافر ها چانتی انسان ل نجن شاکوس ازیات شاکوس چانتی انسان ل دوست پرگوس اود خطاب پنو دین صفانه نه عبادت بس دین صفانه نه من تکون ائمه معصومین من تک که جسه اما اسکی که قدم مسجد نه قدم یومتون ماتن سره نه قدم یومتون خیرات زبان صدقات قرآن پیاک بانگاتان تون دنیا دیگه گنگما اما قیامتی جا پندنا لقبی که کھیره کم کن پر تونچا کو کافر خطاب چاہا یا کافر اودیو ننے رنگا چورچا دنزو یا فاجر زو ادر چلو فسق و فجور متزبت دها فاجر من لب خدای احکام کن اعتنامی بکن لها دیو رشید جو فاجر دیکھنا یا غادر دیمین تخصوان زدها غادر فریب تنکن دوخا تنکن ها دیوم خطاب چاچا یا خاسر نگتا پتا دها خاسر قرآن متعدد جگہ مسلطے خصوصاً حسباب غالی جو سورہ عصر ها تمام انسان کل انسان نقصان نہ خسران ہے خسران کو چین ذرات چیک نیلوشا دیولا خسران در چاہا نقصان چیوں چاہ خسران چیوں چاہ نقصان پہنو ذرے چی کم چی نہ یرا لوشا لیکن خسران پہنو ذرہ چی بڑا میلوشا ہا او دیولا چی در جو خسران کسر بھی میں دیکھنا حبیت عملکا لے کافر لے غادر لے خاسر کری عمل بگما ضبط پاسوں سے کری عمل گما تمام سی عبادت نہ صدقات نہ خیرات نہ گما ختم نہ سرا کسر بھی من وبطل اجرکا کھرا دی کھرس امید جسد تو پیار بس بن قرآن دس بن تسبیح دس بن امام بارہ سو من مسجد سو من دیون گامی کھرے امید چ جسوں سے گما باطل سوں سے ختم سوں سے ہا دیون گاما کھری نام اعمال کے نجیک سے سوں سے ہا فلا خلاص لك اليوم دين كري جابنو دين كري يعني بارانو دين كري منا جان حاجه چمه دیکھنا کا سال جو فالتمس كرس زول ها قران متا ملائكه خطاب بخن قلت صلاه بخن قلت فالتمس كري التماس بس اجرك ممن كنت تعمل لا ده انسان بمنا كرس بس تام اودي كنا كرس اجر زول ها كرس مثلا كري دوست بمنا ديوز نا قران لخ موزد بمنا درستان خوا كري سكت تو پسانه مو چوبا درستان اور انسان بگن زول کو قرآن بیچاره چیه جو نفسی داره چی کار نده ها کو قرآن نجات داره قرآن زرد ده یوم یفر المرء من اخیه و امه و ابیه ها مثلا اوده جاپو اینن قیامت جاپو اوده نو رنگ سرنا نجات داره پوچدن خیر کنه نجات چرا چتین دیو نه یرانا مثلا ریا نکدو میستن نکدو نکدو دی عذاب نه دی سخط نه یرانا چیه جو مشکل یوتن هم قیامت من تاسبو حسرت یوم الحسرت عندها يوم الحسرت من الدنيا دي بس خانه حسرت تو من قیامت حسرت کو ليس نہ مشکل نہ شیز درن حسرت کو قبر کرینو عالم برزخ کرینو زرچا زنده انسان ازها قال رب ارجعوني خدایا يغفر شنگل زوستم لعلی اعمل صالحا تاکہ نہ تو زوست کا تو تانا کا تو نشبو پجول یخمو اعمال بخا قرآن از دی بارن نہ یرا چی خطاب بسوتے قرآن جگہ چ قال لحسوها تفسیر کنیز مفسر کنیز قرآن تفسیر بیسکن کنیز خود قال لحسوه زربایت بی جمله کلا معنا تنها دیولا معنا چی تنها دیو عرب پان اسکول و وقتی کی انسان لکی زود نکتو کی موز نکتو اوده کی خاموش باید بیبارن کی کول بچ دی لحظه بها نتز درجه تو یم خدای یم رسپش چیز دوستان دی جمله کو متن وقت که خاموش بود ها کرنگ پره کچی کرنگ دنیا دیگه دوستان پره کچی ناس کی میگلم ناس زرت کری لخمی که شیمیزا رو گسل تاسون ها کری لخمی که شیمیزا ما کفن تاسون کره دسومت نام بیان کره مندت زم کری لخمی که کارسیون ها اودیون گام مازر چه دیو بسن که تو تانه که تو کرا یا دینا عمل لوسیون چه ها دیو نه یا نه عمل کن وقت کی باطل چنا عمل کن وقت کی ریا چنا که تو نتا دیو اودی بارانو قرآن از نتا آیه که دستن هل ادلکم علی تجارت لی انسان کن آیا کنتن لمستنا قرآن جنا اینده جو قرآن زمانه قدیم زرکن اسپراپو درنگان یرنگر گوست اسپرا درچا قرآن اس پیغمبر میلا پیغمبر زمانه یود کنو لزرکن اسپراپو نگان یرنگر زرچا منده ها اودیو چی دچدن قرآن معجزه اینده ها درنگا تنگا تی جامعه
sami'ana ngatanga gospel pi ayat kun dare ngatanga zacha yu Qur'ani mu'jiza indaha oriun gama ngatanga Qur'an is ta'lim tanal ni Qur'an is oriun gama ka ngatanga yani riyana ngana yana sum'ana odi taraf le michayot pe mina Qur'an is hariyat benudaha Qur'an is ngana yani taraf la khitab benu lekin insan is dika masalan chi wajah jo kam dihan tacha lekin insan is dika misal ke ऊपर तवज्जो ta hame haqiqatan haski ka ngana yana Qur'an haski ka goldana hai wajah ha Qur'an is haski ka jism dane mujassam son se ngatanga yo ngatanga masalan shi sergabna ngatanga shi chas butsa mushkil lekin shi sergabna ta mahshar sapa ngatanga mushkilat por khatar imati marahil lamman mumudha odiuna na qiyamal langana yana shahidan ha shahidan mallam ngana yari a'mal ko ne ka shahid ducha gawah ducha खुदाई ज़ात को मलाइका को ngana yana masalan insani nafs kun insani a'za wa jawarih kun ngana yares khiab bas bayot pi ngana yares sajda bas bayot pi ngana yaran dul bayot pi di tamam gombat bas bayot pi zamin kun ngana yaran aski ka qiyamal la shiya jazanju gawa cha jazana odiyo qiyamal la ngana yaran shakiyan yo shakiyan Allah ko cheez Qur'an khudai dargah mein aski ka shikayat bakan afraad kun na afraad cheez jo Qur'an majid ha Qur'an aski ka ngata shikayat bachazin ngana yares masalan mas'ala che ngana yares khudai ju ma machhud pin ha khudai nga takhma so min di ahkam ko nga mozin met pin di mas'ala nga mozin met pin dana ayat faraz ngana yaran gawa ta chere khiri migi ka tambar kara nga chiju nazar basbin chere khiri zabani ka tambar nga tilawat basbin chia dihan mabaz chia gar ke yani misal ke insan kheres naam abaz odiun gamma ngata chiju haski ka qiyamal la hasrat chayot pi tamanna chayot pi ngata na shaqina ala yuhal ngata waqt ko musum chana ngata de ke ikhtitam bas inshaallah खुदावंद मुताल फकुस हस्की का ngata दुनिया दी का कुरान को ngane yaran shute Qur'an ko ngane yaran amal cha ko खुदा tawfiq nasib shazda bashi qiyamal la ngata Qur'an ko ngati khilafa gawama tamma Qur'an al-Majid iswa a'immah ma'sumin sanah namiz ngane yari aza jawarih ko inshaallah haski ka qiyamal la qore hasrat in bi jagano ngane yari hada mutawata mo bi खुदा tawfiq nasib shazda bashi نتذا ولك بيان بس خداوند متعال يقبل لطف سم خداوند متعال يقبل رحمت سم غني يرنا قرآن غني يرنا پیغمبر غني يرنا أهل بيت रहनुमाई मीना खुदा हफ्स तासन लेकिन इंसान खचियों उसदे इंसान को निशिवा जो कादर व कीमत नशिस लेकिन अजियत बस यंती मजालिस को ने बयान सुन सदुता पहुंच बिशिदे नहा हजरत ज़ैनब की अप्पू ज़ांसिक मुसीबत ज़ांसिक दोंबा नरफत हो जो शामी सफर हुआ हालांकि हजरत ज़ैनब की अप्पू इसरालू कुन कर पोसुम हजरत ज़ैनब की अप्पू कस हजरत ज़ैनब की अप्पू इसके पास हो जुस चियार जब मैं यीशु ये समा ची अजियत कुन हो जुस अबू ज़र मिगी ओचियत बिन इमाम सादिक खदमत ला यूं सना अरज़ बस ले अबू ज़र मिगी रोत हस्की कर पैगंबर इसकी लिखना सवाल नस्मीर गपना रोय ज़मीनी के खिंती मीना गिरान बहा इनमें भी चीज़ मिस क्यों रसोमिन खिंतना हिदायत ला चीज़ मिस क्यों रसोमिन खिंते देंगे इसका न दरसे का चुप तरीका चिका बारताव चिक का चुप तरीका चिका खूनी हम वो जिंदगी बस ज़रे खिली के न सवाल बना खेले ची जवाब तांचा जिंदगी दे आवाज़ारी में ये और पुष्टिल रजू को थुरुक तांसदो बल्लोहा लहज़ा चिके गपना गुरुलेने नगतो कोई पूरा तुम पुष्टि बस जो छिमें नुचुसे दो इमाम फ़िक़्ह सवाल बस यार चियमुस अरज़ बिल्लो या अपना रसूलुल्लाह ना जवाब में हस्के का नज़र यारी सिक़ल अकबर को ना चस कबूल मबस में रंगी तरफ से ना चिबस जो बयान बस में अम्मा सिक़ल असग़र को ना चस चिबस में जो दाना नेज़ाना ज़हर जज़रिये का ना चस शहीद बस में जामे नहीं ना जवाब में दिया अपना रसूलुल्लाह बाम बस दहा जनाओ तांसी उम्मत ना हिदायत मीना नने यारा तांसी लुत्फ तांसी नने यारी मीना शफ़क़त चने नज़ु इमाम रज़ाई के खुद इमामती बारे में एक मुफस्सल रिवायत चिगड़ कसल में मद्दहा व उम्म शफ़ीक़ दूंगा मंगने यारा बयान बेनियों से दे मिसाल के तौर पर बाई बसन सींसी हिंदी का इमाम दे अता बसन रहम चच्ची हिंदी का आदमी इमाम दूंगा मंगने बयान बेनियों से ना इंसान इस दुनियाई लालिशना दुनियाई मसलन ज़ासों से ज़बसों से अइम्मे मासूमीन कुन शहीद बासों यूँगने यरांदी अय्याम मुसीबत पीशा पीशा गने यराम योतन
دیگه نه جونس بلا ایام مصیبت یم شروع چه زنده ها امام حسین فی به عاشورای یبنا مصیبت بر پاچانه زغلا یم جقمال غایا تویر یبنا حضرت زهرای که مصیبت شروع چه امیر المؤمنین که شروع چه خود امیر المؤمنین که قطبه ایام کن لخطاب چه ها قیامت نتوق زنده ها اگر چی جو قیامت جبه چی چه سنته ده چون چی چه زور کشرسن امیر المؤمنین خود به نظر ها دی زمانه نو سنته چون ازیت ظلم تونجو دیون گشو زده ها ده حساب ازیت تو بی ایام کنه مثلا قریب یده یوم گنه را امام زمانی بیا خدا تسلیت و مترز و ایام 40 ندیگه نگذر سوان سلام کرد نتز ابا عبدالله الحسین فی قلبی تقریسی ممسی کنه انشاءالله صلى الله عليك يا مولاي يا أبا عبد الله يا مظلوم كربلاء كربلاء يا نود يا أيام كن يا نود كسل بيومين جب مسوم 40 الجب نسال أسير كن كربلاء يا نجوس بن زريد أمار رنرز مصيبت كن بيان بلو زينب في أبو گاہ عباس علی اصغر قبر نہ برابر یود بی قبر کس کو دلو گاہ حسین قبر کس کو دے دی تمام مصیبت کن گاما دلی زینب از این کمسوں سے خوری بھی موا شکایت پہ خونی قبر کا کذب بس کیوں ناراض بے لگی بھی محسن یارز نوزین بوزه فنو نیاری زینب بوین یا حسین یا حسین مدینه نیوتنا میز گلو کن کربو بین یا حسین میز که پاس گل جکسه بین یا حسین یا حسین نالا بخشیز باز نمیمو نایرا نوال نکرل میمو یار زمانه چیگی بیارزن و جاسمن میمو دلو بیابو خرابه شام عنوب ندبون بسه یار یامانت بسکیو یوصل لفنو مصیبت کن بیان لفنو یاری زینب کو دروازه ساعتی کا گوستو کارجه جل نسونتا سجل لفنو لفنو نیا شرابی درباره نکز لفنو نیز و هندر پردن و جاسه و تلفونو اما نگستم که جنه مهدم چیز تلفونو لمیمون نظران مصیبت بیان تلفونو لمیمون عزیز
زی قبری کا پوچی قبری کا شنا یا رنگا سارا یوں سے قبری چرا پر خاموش بھی واقف تلفونو میردو گنگی ممی شرمی رسی موچو چو شمبو بازارا نسکوز تلفونو میلیون کنیکا نفاز فنو سوزنا بفاز فنو سوزنا شیفاز فنو تمام یهودین کا ملا چالا تنگولا چوز فنو شکایت لمیمو غلطوں میں لمیمو نظر نیم زندگی بس لمیمو ہمیشہ یری کسوکنی کا یری ابو چوز بو زمین مت تلفونو یری زیزیز بو زمین مت تلفونو یری بابا بو زمین مت تلفونو اما غزینا بطو چگن یری کسی قبر گدام تلفونو عرض تلفونو نزیرا لشکایت بسنگی کپو خانی زخونستان تلفونو اگر نیاد رافنا محمد بنا نی مبارک بازو کستان تلفونو گاهی نگی کنه زخون تلفونو گاهی نگی که کردان تلفونو زینب شکایت بسه زینب قبر حسینی که به هوش کردلو امام زین العابدین فی اقیوس ننجا تسلط کنید عرض بدیاننچو نجیک سریاننچو موالا سکی بیان نسلو بیون سر سیاننچو ندن لقی تیاری بزیاننچو اپوچ مدینه نلوغ دیاننچو اپوچی مدینی خبر بسر بنا زینب دوباره کذبوز کردلو عرض بزمیمو غیری قبر باز مدینه چلیمو اما یری میگی اصغراس علی اکبری خبر دینا نشی سر